سی پیک ہمیشی چی ترقی بیتا، ما ادا ترقی نہ گندے۔ ما سک بزگے، تو مئے آپا بچار۔ سئے روچے منی لوگ ءِ آپ کسا نہ کشتا۔ سی پیک ءِ شہر گوادر ءِ اے میتگ ٹوباگ وارڈ ءِ جاوراں۔ چار روچ ایں کہ میتگ، لوگ ءُ شہر آپ ءِ تہا ایں۔ زالبول ءُ زاگ بے سر ءُ سامانی ءَ آپ ءِ ہشک بوگ ءِ وداراں۔ گوادر ءِ شہر ءِ درسیں میتگانی جاور ہمیشاں۔ اے ترقی مئے کرا ترقی ایشیں تو وت گندگ ءَ۔ مئے ترقی ایشیں۔ اے جاوراں سی پیک ءُ دیمروی ءِ دعوی پہ بلوچانی ٹپاں واد پر ریچگ ءِ کارا کنگا اَنت۔ گوادر ءَ ایمرجنسی وَ جنگ بوتگ، بلے مہلوک انگت کمک ءِ راہچاریں۔ جنریٹر لوٹی، آپ کشگ لوٹاں، چک آرگی آں، چک چچو روچ دگری لوگا ننداں۔ آخر آبی تکلیف بیاں۔ مردم وتی تکلیف ءَ نہ چاری، دگری تکلیف ءَ چاری، اے نہ بی نا۔ باز اذیت ءِ توکا ایں، ما آپ ءِ توکا ایں، مارا ہچ سارا نیں، ما سئے شپے ڈنا وپتگیں، مارا ہچ سارا نیں، مئے گود مد درس ڈنا کپتگاں، ما سک بزگیں۔ ما اشیں ادا آپ ءَ چہ توکا ایں۔ آپ ءِ توکا ایں، بستر سجیں اودا با ٹیبل ءِ سرا ایر اَں، سجیں لوگ آپ ءَ پر ایں، چک ما راہ داتگ اودا دگہ نیمگے۔ ما ادا بزگیں، ادا نشتگیں۔ اے وہدا گوادر ویرانگیں ءُ ستکگیں شہرے ءِ جاوراں پیش دارگ ءَ اِنت۔ شہر ءِ دیمروئی ءِ دعویدار نوں باریں چی گوشاں؟